منہ زور سواری تے ٻیٹھے، اݨ ڄاݨ سوار دی روحاں۔ منہ زور سواری تے ٻیٹھے، اݨ ڄاݨ سوار دی روحاں۔ جیڑھا بکھے ٻال سمائی ٻیٹھے، ہوں بے روزگار دی روحاں۔ جیندا مرض علاج دے قابل نئیں، شاکر بیمار دی روحاں۔ جیکوں پہلی رات رنڈیپا آئے، اوں لال کنوار دی روحاں۔ جیکوں پہلی رات رنڈیپا آئے، اوں لال کنوار دی روحاں۔ السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ شاکر صاحب دا ݙوہڑا تساں سݨدے پئے ہاوے۔ نویں بھرا جیڑھے تشریف گھن کے آئن، چینل کوں سبسکرائب کر گھنسو۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔